ਤਿੰਨ ਪਾੜੇ ਨਹੀਂ ਮਾਮਾ ਦੋ ਮਿਸ ਕੀਤੇ ਨੇ ਪੂਰੇ ਹੋ ਗਏ ਨੇ ਪੂਰੇ ਹੋ ਗਏ ਨੇ ਪੂਰੇ ਬਹੁਤ ਤੇਰੀ ਸ਼ਕਲ ਦੇ ਲਿਆ ਹੁਣ ਮੈਂ ਲਾ ਲਾ چیک کرے یہ نشانے بازی ہو رہی ہے نشانے بازی اس کو اس نے ایک لگایا دو مس کر دی یہ بچہ لچا کھا رہا ہے لچا بھائی اب آپ ہمارے ٹور کے رو جانی صاحب آ رہے ہیں رو جانی کا پہلا مس ہو چکا ہے بٹوے پیسے نا میں لانا نی ساڈے میں دے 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 یار